بچے آکر پاس گرم بہ۔ ماشاءاللہ، شمبے۔ شمبے۔ سردی آنگا۔ ہو، ہو، باز وشی در دیمش۔ ہاں۔ برابر ہیں۔ دلوشی۔ گوشتے منا فاطمہ بنت عالیہ گوشتگ۔ و من وتی پلیں پترا نشتاں۔ چہ منی گنداڑا بچہ میرا۔ ہو، ہو۔ ہمشی، ہمشی۔ وتی چہ منی میریں آدما کپتا و آ وتی کل ساہگا نشتہ۔ وتی زباد بو اے چوٹوے رستان۔ گوشتی دشمنو گندوکاں ترا دیتا، شک وتی موجیں ہاترا آرتا۔ گوشی آدما کہ دوشی کال وتی وارتا۔ آہ من دردواریں دلا کشتا، توار من میریں آدما کرتا۔ کئے پرا سانگ بنداں دلے بندیت، من صباحانی ساہگا نندی۔ ساہگ روت روچ ترا گندی، آ نزانتکاریں مردم مارا گندی۔ آدم آلی تی چاریں بس مبیتینا، بلی 14 و چلاں درو ببرتینا۔ واہ، آلی تی چاریں بچ جنین تا۔ تی داشتگیں زامات کہ درین تان، کار کہ وتی چو جولگان کپتن، بلی چو میاران توروان رفتن۔ ہو، ہو، ہو۔ تو مردم جوشی دی یکدم وا۔ ہو، ہو۔ تو فیض کو کام کرنے والی ہوا؟ نی منا وا دیوانے آسرا وا نشتے۔ آدم ترا وا ہلکے ہلکے عالم وا گندی۔ ہر صبح وتی سیاہین چوٹواں رندی۔ ہر صبح وتی سیاہین چوٹواں رندی۔ رو منا وا دیوانے آسرا ہم نندی۔ دشمن و بدواہیں مردم ہم گندی۔ ہاں، حسن سفر۔ آ سئے و چار گپ آہوگیں خاطر و بندی۔ آدم ترا نداشت بھی زیادی ہے بندہ، داتگے بدنامی منی رندا۔ آدم ترا شیطانا فریب داتے، اختیار متی چو پنجگا رد، گڑا من تہے کلا تی چوٹو رستے۔ پاگ من بے راہیں سرا بستے، نی منا دیوان سرا پادشتے۔ ساک پہ راجی واجہاں گنجاں، پر نزانتکاراں بیرگیں رنجاں۔ او حاجی محمد بشیر تو۔ ماشاءاللہ۔ کجا بیتا منی چا؟ او صدیق، اچھا، کون تکا؟ ماشاءاللہ، تی پنجگا۔ چا بس منا۔ ہاں، صدیق۔ جا کجے وا گردیت آئی علی میرا۔ آ جواب گردیت آ کجے میرا۔ جواب کجا وا گردیت آئی علی میرا۔ جنک وا سازے۔ روتی وا الہان۔ بولو بولو آوازے۔ توتی وا وا الہان، بلبل آوازے۔ توتی وا الہان، بلبل آوازے۔ من جلدی گوتو ہے۔ چاکی تی عارف خبر واجی۔ میں کہ تئی